باز منتوار اوں کہ آہاں وتی امیدوار نیشنل پارٹی ءِ حق ءَ نادینتگاں۔ یقیناً جمعیت اہل حدیث پاکستان و نیشنل پارٹی ما دوئیں گوں مسلم لیگ نون ءِ گوما مئے یک تعلقے است انت، یک اتحادے است انت۔ و ما سرپد بنت کہ ما ہما طبقہ چہ تعلق داراں، ادے ای سنگت ہم ہمے مئے طبقہ ئیگاں۔ او واجہ ءَ ہرچ گپے کہ جت، علاقہ ءِ ترقی ءِ حوالہ ءَ، ادے سیاسی جاورانی حوالہ ءَ، چاہے لاپتہ افراد بہ بنت یا عوام ءَ را اوٹ ءِ حق دیگ ءِ گپ بہ بی، ما اے گپانی سرا متفق آں۔ یقیناً اے حلقہ کہ زامران و بلیدہ و ہوشاب ایں، چوناہا سجہیں بلوچستان و خاص طور ءَ کیچ بازیں جنجالانی آماچ ایں، بلے اے حلقہ ءِ توکا پسماندگی سک زیادہ ایں۔ منا امید ایں کہ نیشنل پارٹی ءِ نمائندہ کہ کٹ انت، چاہے قومی اسمبلی بہ باں، چاہے صوبائی اسمبلی بہ باں، آ گوں جمعیت اہل حدیث ءِ نمائندہاں گوں نزیکی تعلق داراں و مارا ہرچ پیمیں کہ فنڈ و کارے رسیتے، آئی ءِ توکا ما وتی واجہانی کستیں ہم صلاح مشورہ زوراں و ہرچی کہ سیاسی جاور باں، آہانی انچو کہ واجہ گوشت، اے وقتی بلوچستان ءِ مستریں جاور اب گار و بیگواہیں مہلوکانی ایں۔ ما چہ دو سالی ترا ہم گار و بیگواہیں مردمانی حوالہ ءَ یا بلوچستان ءَ کستیں اے جنگے کہ بوگا ایں، اے آسے کہ لگتا، ما آ زمانہ ءَ 2013 ءَ اے آسے توسگ ءِ کوشش کتا۔ انشاءاللہ اگر نیشنل پارٹی کامیاب بی، ما کستیں مئی تاسا آسے توسگ ءِ مزید کستیں ما کوشش کناں گوں واجہانی مدد و کمک ءَ۔ و من گوں عوام ءَ اپیل کئیں کہ چہ عوام ءَ، مکران ءِ عوام ءَ، بلوچستان ءِ عوام ءَ کہ آ 8 تاریخ ءَ در بیاہاں و وتی اوٹ ءِ حق ءَ ادا بہ کناں و ہر کسے کہ آہاں دوست بیتیں وتی اوٹ ءَ بدیاں۔ پرچا کہ اے وقتی ہما جاور کہ پیدا کنگ ءَ بوگ ءَ ہاں، آ آنی ختم کنگ ءِ ضرورت انت۔ اگاں اصلی نمائندہ، عوام ءِ اصلی نمائندہ بیاہاں، گڑا کستیں اے جاوراناں ختم کنگ ءِ کوشش ءَ کنتے۔ او ما واجہ ءَ یقین دیہانی کہ یقیناً مئے و شمئے کار مخلوق ءِ گہتری ءِ واسطہ ءَ، وتی جند ءِ گہتری نہ، ما شما درست ماشاءاللہ گہتر آں۔ مارا درست یعنی، ما شما کسے بلوچاں مارا چنڈے نان آسودگی ءَ رسیتے، بلے مرچی کہ مئے اے جاوراں، اے جاورانی ختم کنگا مارا شمارا سیاسی مردمانی یک جاگہ بوگ و شمئے حمایت ءَ مارا دیگ، ما شمئے باز منت وار اوں جان، شمئے باز مہربانی۔ مئی واجہ مولانا عبدالحمید زامرانی صاحب ءَ وتی گپ جتاں انتخابی حوالہ ءَ۔ پدا چہ آئی ءَ چہ پد نیشنل پارٹی ءِ الیکٹ صدر پریزیڈنٹ ڈاکٹر عبدالمالک صاحب ءَ وتی گپ جتاں، پر ما گپے و پش نہ کپتہ۔ خیر، سیاست ءِ میدان ءَ یقیناً سیاست اور جمہوریت ءَ مردم حلیف ہم بی، حریف ہم بی۔ ما واجہ جان محمد بلیدی صاحب ءَ یقیناً واجہ مولانا عزیز الرحمن زامرانی مرحوم ءِ شکل ءَ الیکشن ءَ ہم شتگ ایں، مرچی الحمدللہ ما اتحاد ءَ روگ ءَ۔ تو بہرحال ما حافظ ناصر الدین مرکزی جمعیت اہل حدیث ءِ کینڈیڈیٹ پی بی 25 کیچ 1 ءَ واجہ جان محمد بلیدی صاحب ءِ حق ءَ وڈرا کنگ ءَ ایں، دستبردار بوگ ءَ ایں، آئی حق ءَ نندگ ءَ ایں۔ اور ما وتی حلقہ ہم دورہ کتا، شتگ ایں، وتی چہ اتحاد ءَ چہ پد انشاءاللہ وتی مخلوقات ءَ ہمے پیغام ءَ دیں کہ آ روچ ءَ وتی ٹپ ءَ ہر راج سرا بجنیں، آری سرا مئے ہمے پیغام ءَ اور ہمے امید ءَ انشاءاللہ ڈاکٹر عبدالمالک صاحب ءَ داریں کہ آئی کیچ ءِ یقیناً آ تعمیراتی و ترقیاتی کار، آ ایجوکیشن ءِ حوالہ بہ باں، یونیورسٹی ءِ، پورے بلوچستان ءِ اوور آل میڈیکل کالج وغیرہ اور آئی روڈ وغیرہ، بنیادی مسائل و سہولت۔ تو ہمے امید ءَ ہم چہ اللہ ءَ داریں، چہ آئی ءَ چہ پد واجہ جان محمد بلیدی صاحب ءَ کہ 35 سال، 40 سال بیت کہ مئے حلقہ ءَ کستیں ہچ وڑیں کستیں تبدیلی آ حلقہ ءَ نیائے۔